اقوام متحدہ ءِ رپورٹ ءِ ردا ہار ءَ پد پاکستان ءَ 8 لکھ مردم شد ءُ گژن ءِ آماچ انت۔ گوستگیں سال ءِ گڈی 3 ماہاں سئے صوبہاں کوچگی دمگاں 86 مردم سنگین بحران ءِ دیمپان انت۔ گوستگیں سال ءِ بش ءِ ہوراں ہاس باز اثرمند بوتگ انت۔ بلوچستان ءِ 12 ضلعاں 16 لکھ اثرمند انت۔ برطانیہ ءِ بادشاہ چارلس ءَ تاریخی کنگ ایڈورڈ تاج سرا دیگ بوتگ۔ برطانیہ ءِ بادشاہ چارلس سوم ءُ آئی ءِ لوگی ملکہ کنسورٹ کمیلا تاج سرا دیگ بوت، مراگش برجم دارگ بوتگ۔ بادشاہ چارلس ءَ بشپ آف کینٹربری ءَ سوگند داتگ، چہ ایشی ءَ پد بادشاہ ءَ سوگندی کاگدانی سرا دستخط کتگ۔ بادشاہ چارلس سوم سینٹ ایڈورڈ ءِ کرسی ءِ سرا نشتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ون چائنا پالیسی ءِ پلہ مردی ءَ کنت۔ سی پیک دوئیں ملکانی نیام ءَ ارزشت داریں منصوبہ ءِ۔ چین ءَ کشمیر ءَ ہوار ہمک معاملہ ءِ سرا پاکستان ءِ پلہ مردی کتگ۔ پاکستان ءُ چین ءِ دوستی 70 سال ءَ سرجم بوتگ۔ پاکستان ءُ چین ءِ دوستی ءَ 70 سال سرجم بوتگ۔ چین ءِ دری کارانی وزیر چن کانگ ءَ گوشتگ کہ دوئیں ملکاں سی پیک منصوبہ ءِ سرا دلجم انت، پاکستان ءِ پروڈکٹس ءِ واستہ چین ءَ مارکیٹ دستیاب انت۔ پاکستان ءِ مالی بحران ءِ سرا چین پاکستان ءِ پلہ مردی ءَ کنت۔ امیت کنیں پاکستان ءِ سیاسی قوت ہواری ءَ بنند انت ءُ چیلنجانی گر دار کنگ ءِ کوشش ءَ بکن انت۔ بنجاہی سرکار ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر قانون ءِ ہلاپ ءَ درخواستانی رد کنگ ءِ دزبندی کتگ۔ بنجاہی سرکار ءِ درخواستانی ہلاپ ءَ ہشت تاکبندانی پسہ سپریم کورٹ ءَ جم کنائینگ ءِ پسہ ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان ءَ جم کنائینگ بوتگ انت۔ پنجگور ءَ ناہ باز پیدا بیت، بلے سرکار ءِ نیمگ ءَ زمیندار ءَ ریلیف رسگ ءَ نہ انت، ہمے سبب ءَ زمیندار پریشان انت۔ زمیندارانی گوشگ انت کہ ما ہامین ءَ باز تکانسری کشیں، بلے مئے تہ ناہ جوانیں وڑے ءَ قیمت نیار انت ءُ مارا سرکار ہم ہچ وڑیں ریلیف نہ دنت۔ نرسنگ اسکول خضدار ءِ نودربراں زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ انت کہ اسکول ءِ پرنسپل جنوری ءَ کوئٹہ ءَ کورس کنگ ءَ شتگ، دومی پرنسپل ءِ آرڈر ہم بوتگ، بلے بازیں ماہ ءِ گوزگ ءَ پد آ اسکول ءِ ڈیوٹی ءَ نیاتکگ۔ دومی نیمگ ءَ مارا اسکالرشپ ہم نہ رستگ انت۔ اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، ما زندگ بند کنیں، زہرشانی درشان کنیں۔ صحبت پور ءَ پٹ فیڈر کینال ءِ صفائی ءِ واستہ 62 کروڑ کلدار دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید شریں وڑے ءَ کار بوگ ءَ نہ انت۔ محکمہ ایریگیشن صفائی ءِ واستہ مزنیں مشینری ءِ جاہ ءَ کسانیں ٹریکٹر کارمرز کنگ ءَ انت۔ بلوچستان سرکار ءُ محکمہ ایریگیشن ءِ مزنیں نااہلی یے۔ صحبت پور ءِ کچی کینال ءَ چہ آؤکیں ہار ءَ تباہ کتگ۔ ہار ءَ پٹ فیڈر کینال ءِ نقشہ ہم بدل بوتگ۔ ماشکیل ءَ تیل ءِ دکان آس لگگ ءِ سبب ءَ پنچ دکان ستکگ ءُ پر بوتگ انت۔ ویل ءَ پد ایف سی ءِ واٹر ٹینکر ویل جاہ ءَ سر بوتگ انت ءُ پولیس ءُ لیویز ءِ کمک ءَ آس ءِ توسگ پہ وھد ءَ ریسکیو کنگ ءِ سبب ءَ آ دگہ دکان پشت کپتگ انت۔ دکانانی سچگ ءِ سبب ءَ دکانداراں لکھانی کلدار ءِ تاوان بوتگ۔ اوستہ محمد ءَ گندوان اوتھل دگ ءِ ہورانی سبب ءَ پرشت پروش انت، چہ ایشی سبب ءَ ہمک روچ ویل پیش آیگ ءَ انت۔ دگ ءِ پرشت پروش بوگ ءِ سبب ءَ ٹریفک ویل ءُ دزی ڈنگی ویلانی سبب ءَ بازیں مردمے بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ گوستگیں بوسہ پریں ٹرک چینی بوگ ءِ سبب ءَ ٹریکٹر دگ ءِ سرا چپی بوتگ۔ بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ ناکو فیض محمد ءِ 43می سالروچ انت۔ ناکو فیض محمد 6 مئی 1982 ءَ کوئٹہ ءَ بیران بوتگ۔ آ گوں جتائیں داب ءُ دروشم ءَ باز نامدار بوتگ۔ آئی ءَ جوانیں وڑے ءَ گشندہی کتگ۔ بارکھان داں رکنی ءَ تگاؤ کور ءِ پال نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بارکھان شہر ءَ گوں رکنی ءَ ہمگرنچ کنوکیں زمینی رابطہ گوستگیں بازیں سالاں چہ سستگ۔ پہل ءِ پرشگ ءِ سبب ءَ دزی ءُ ڈنگی ویلانی تہا ہم گیشی آہان انت۔ فیصل آباد ءَ پٹرول ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد لین، گیس ءُ وردنی چیزانی نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سرین پروشیں گران نیادی ءَ مہلوک ذہنی نادراہی جوڑ کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک روچ چیزانی نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی آہان انت۔ گران نیادی ءِ اوشتگ ءِ نام ءَ زانگ نہ انت۔ مسلم لیگ نون ءِ راہشون عابد شیر علی ءَ سرکار ءَ گوں پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ ہلاپ ءَ آرٹیکل 6 ءِ درج ءَ مقدمہ چلائینگ ءِ لوٹ کتگ۔ عابد شیر علی ءَ گوشتگ کہ عمران خان ءِ ملک دژمن پندل ءِ تہا ہمے کردیں جسٹس کھوسہ، جسٹس ثاقب ءُ جسٹس گلزار لیب ءِ اصل مردم اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ واستہ میان استمانی سیادیاں ہوار ہمک چیز لیب ءَ۔ پی ٹی I ہمک رنگ ءَ ہندوستان ءَ بوتگیں شنگھائی تعاون تنظیم ءِ دیوان ءَ اڑوکی جوڑ کنگ ءِ کوشش کنگ ءَ اَنت۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ چار جتائیں مقدمہ ءَ پٹ پول ءِ واستہ طلب کنگ بوتگ۔ عمران خان پولیس لائن ہیڈ کوارٹر ءَ جے I T ءِ دیما پیش بوگ ءِ نوٹس دئیگ بوتگ۔ عمران خان ءَ 10 ءُ 11 مئی ءَ پٹ پول ءَ ہوار بوگ ءِ نوٹس دئیگ بوتگ۔ I am F ءِ مشن چیف برائے پاکستان نیتن پورٹر ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں نومی جائزہ ءِ سرا یک شل ءَ کار کنگ ءَ اِنت۔ نومی جائزہ ءِ سرجم کنگ ءِ واستہ ہژدری اصلاحات ءُ چارٹ ءَ پاس کنگ بوگ ءَ اِنت۔ نومی جائزہ ءِ گوں سوبمندی ءَ سرجم بوگ ءِ سرا پاکستان ءِ ہژدری فنانسنگ برجاہ بیت۔ پی ٹی I ءِ راہشون فرخ حبیب ءَ گوشتگ کہ بلاول بھٹو زرعی کارانی وزیر اِنت یا سیل ءُ سواد ءِ وزیر اِنت، آ ملک ءِ سیت ءُ نپانی جاہ ءَ ملک ءَ تاوان ءَ برگ ءَ اِنت۔ پاکستان ءِ 1973 ءِ آئین نہ اِنت، جاتی ہمراہ ءِ آئین اِنت۔ ملک ءِ آئین ءُ قانون ءِ پادمال کنگ بوگ ءَ اِنت۔ اے بنانا ریپبلک نہ اِنت کہ طاقتور گینگ ءُ ترس ءَ فیصلہ بکن اَنت۔ تیوگیں ملک ءَ 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ یک نادراہے بیران بوتگ ءُ 29 مردم اثرمند اَنت۔ این I H ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ رپورٹ بوتگیں مثبت کیسانی شرح 0.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوں چین ءِ دری کارانی وزیر چن گینگ ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان چین سیادی ءُ سی پیک ءَ ہوار دگہ بازیں معاملہانی سرا گپ ءُ تران کتگ۔ چین ءِ دری کارانی وزیر چن گینگ ءَ دری کارانی کارگس ءَ سر بوتگ، بلاول بھٹو ءَ آ وش اتک کتگ۔ اے درگت ءَ حنا ربانی کھر ہم ساڑی بوتگ اَنت۔ چین ءِ دری کارانی وزیر چن گانگ ءَ گوں صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گند ءُ نند کتگ۔ چین ءِ دری کارانی وزیر ءَ گوشتگ کہ چین پاکستان ءِ معاشی جنجالانی بابت ءَ سرپد اِنت۔ پاکستان ءِ کمک کنگ چین ءِ ترجیح اِنت۔ چین پاکستان ءِ نودربراں چین ءَ وانگ ءُ زانگ ءِ واستہ وش اتک کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ عمران خان ءُ بشریٰ بی بی ءِ نیب ءِ طلبی قانون ءِ ہلاپ ءَ قرار داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءُ جسٹس بابر ستار ءَ توشہ خانہ نیب پٹ پول ءِ کیس ءِ طلبی ءِ سرا بشریٰ بی بی ءِ درخواستانی سرا فیصلہ شنگ کتگ۔ بیپاری ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ گوستگیں 7 سال ءَ زانگ بوگ ءَ اِنت، سپریم کورٹ ءِ یک نیمگ ءَ اِنت۔ گچینکاریانی تاریخ ءِ سرا بازیں چست جست کنگ بوتگ۔ وہدے آئین ءَ داتگیں 90 روچ ءِ مدت پیسرا گوشتگ، گڑا سپریم کورٹ وت زرتگیں فیصلہ ءِ توہین کت نہ کنت۔ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ہستیں سرکار ءَ باجوہ ءِ ٹیکی اِنت۔ من باجوہ ءَ گوشتگ کہ اے ملک ءَ چلائینت کت نہ کن اَنت۔ سرکار ءَ ہلاس مہ کنیں، بلے ایشی ءَ ابید آئی ءَ سرکار دور داتگ، بندیں کوٹی ءَ کشگ بوتگ کہ عمران خان خطرناک اِنت، ایشی ءِ سرکار ہلاس کنگ بہ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ پرویز الہی ءِ توہین آمیز کیس ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔ ڈی جی اینٹی کرپشن ءُ ایدگہ افسرانی غیر مشروط معافی منظور کنگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ حفاظتی ضمانت ءَ ابید چوہدری پرویز الہی ءِ لوگ ءَ چھاپہ ءُ عدلیہ ءِ ہلاپ ءَ ریمارک ءِ ہلاپ ءَ توہین آمیز کیس ءِ درخواست گیشینتگ۔ تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ آرت ءِ سرا 20 کلدار زوال کنگ بوتگ، بلے گچین کاریانی واستہ 21 ارب کلدار دات نہ کناں۔ ملک آئینی بحران ءِ نیمگ ءَ برگ بوگ ءَ اِنت۔ مذاکرات یک ماحولے بنت، ما مذاکرات کنگ ءَ ایں، بلے اے مئے راہشوناں دزگیر کنگ ءَ اَنت۔